السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام باتے، وشیانی تہا باتے۔ مرچی ما گپ کنیں فیصل قادر ءِ فلم ملا اعجاز ءِ وائس ءِ باروا۔ لھتے روچ ءَ ساری فیصل قادر ءِ یک بلوچی شارٹ فلمے یوٹیوب ءَ اپلوڈ بوتگ ءَ کہ فلم ءِ نام ءَ آدم ءِ ہدا، کہ اے فلم ءِ توکا لھتیں انچیں ڈائیلاگ گوشگ بوگا ایں و لھتیں انچیں کریکٹر پیش دارگ بوگا ایں کہ تو نعوذ باللہ دین اسلام ءِ دائرہ چہ ڈن مردم ءَ دور دیاں۔ چو کہ اللہ معاف بکنت، یکے ہدا ءِ کریکٹر ءَ کنگا انت کہ دومی کریکٹر چہ ہدا ءَ گلگ کنگا انت کہ تو منی مات کشتگ، تو منی پت کشتگ، تو منا برباد کتگ، تو کہ اے چیزاں ورگا ئے، ترا ہم میدئی گیتیں۔ ہمے بابت ءَ ملا اعجاز ءَ یک وائسے شنگ کتگ و گوشتگ کہ فیصل ءَ کہ اے فلم جوڑ کتگ، فیصل ءِ اے فلم جوڑ کنگ ءَ چہ رند فیصل چٹ دین اسلام ءَ چہ در اتکگ و فیصل کہ اے ردی کتگ، فیصل دل ءَ مسوچی کہ فیصل ءَ کس ہچ نہ گوشیتیں۔ فیصل نہ، بلکیں ہچ وڑیں ازمکار ءَ ما اے اجازت نہ دئیں کہ آ دین اسلام ءِ گوما مزاک بکنتیں۔ ملا اعجاز ءَ اے گپ ہمے واسطہ جتا، پرچا کہ ساری ءَ رفیق بلوچ ءَ یک ایپیسوڈے جوڑ کتگ ءَ، رفیق خوجہ خور، آئی سرا ہم ملا اعجاز وش نہ بوتگ ءَ۔ ملا اعجاز ءَ دگہ ہم گوشتگ کہ فیصل کہ معافی لوٹتگ، آئی معافی مارا قبول انت، بلے ہما صورت ءَ کہ آ یک ویڈیو جوڑ بکنت و وتی اللہ و چہ قوم ءَ معافی بلوٹیت۔ آئی دگہ چی گوشتگ ءَ بیا اش کنیں۔ جی، جی، عبدالرؤف جان، اے وڑ کہ معافی لوٹی، اے وڑ گڑا سک آسان ایں، دنیا ءِ توکا گڑا ہر کار ہرچی کن پدا گوشی منا معاف ایں، شر نا۔ اے وڑ کہ اگر معافی آسان بوتی سک شر۔ سمجھتے نا؟ انشاءاللہ اشرا معافی ما وت پرما انشاءاللہ۔ سمجھتے نا؟ ہمے وڑا اشی ویڈیو بنائینتا گندے، ہمے وڑا ویڈیو ءِ توکا معافی بلوٹی۔ انچو گندے اشی چہرہ را وتی کریم و میک اپ جتا، گلا بال بوتا، ویڈیو بنائینتا، انچو اشی چہرے توکا ما غما ما بگندی۔ سمجھتے نا؟ ویڈیو شمارا چون لگے وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگر چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے، منت واراں شمی۔